روز شما بخیر بینندگان ارجمند. امروز جمعه هفتم مارس است. در این نشر برنامه خبری و تحلیل اخبار آزادی همراه نگاه میکنیم به فضای اطلاعاتی تاجیکستان و جهان در امروز. حالا توجه کنید به موضوع اساسی این نشر. ده‌ها زن و مادر تاجیک از پرزیدنت امامعلی رحمان خواستند برای از زندان آزاد کردن خبرنگار رخشانه حکیمова مساعدت کنند. امتحان مهر و صداقت برای مردان تاجیک. آیا آماده هستید یک گرده خود را در صورت ضرورت به همسر بیمارتان بدهید؟ ولی گرده‌ها سوز اردش میبخشودشه. یا تقدم ممکن است زنده کردن. در اوکراین که با کمبود نیرو در صف پیش جنگ روبرو شده است، همکنون زنان زندانی هم برای دفاع وطن از روسیه اشغالگر سفربر می شوند. بیش از 100 نفر زنان و مادران تاجیک با ارسال نامه از پرزیدنت امامعلی رحمان درخواست کردند در بازبینی حکم خبرنگار زندانی رخشانه حکیمova و رهایی او از حبس مساعدت کند. دادگاه عالی تاجیکستان ماه فوریه این خبرنگار 31 ساله و مادر 2 فرزند خردسال را با گناه خیانت به دولت به 8 سال زندان محکوم کرد. او خود را بیگناه و نزدیکانش حکم را ناعادلانه خواندند. در نامه‌ای که زیر آن 130 زن امضا گذاشته است، از آن اظهار نگرانی شده است که دادگاه مادر کودکان خردسال را جزای سخت و حکم سنگین داده است. مؤلفان نوشتند این خبر مدهش وجود ما را به لرزه آورد. این شب و روز پرشکسته تر از ما بیشک دختران خردسال او شهنوره و شکرانه هستند که در یک لحظه از گرمی آغوش مادر، مهر و محبت و نوازش او محروم شدند. خصوصا شکرانه 10 ماهه نه تنها از دامان مهر مادر بلکه از شیر جانفزای او بینصیب گردید گفته شده است در نامه. واکنش مقامات به این درخواست معلوم نیست. حکم 8 سال زندان به خبرنگار خشم کاربران زیادی را در شبکه‌های اجتماعی برانگیخت. آنها قرار دادگاه را ظالمانه نامیده سخت تنقید کردند. امروز در تاجیکستان به مناسبت عید مادر بسیاری ها مادران و خواهران و همسران خود را تبریک می کنند. آیا مردان در تاجیکستان برای تبریک بانوان خانوادهشان آمادگی می بینند؟ چی فکری در سر دارند؟ همکاران ما در دوشنبه و بختر در آستانه عید یک پرسشی انجام دادند که آن را شرطاً امتحان عشق و صداقت مردان به همسران نامیدیم تا ببینیم مهر و دلبستگی آنها تا کدام حد است. عبدالغنی عبدالوهاب و برات یوسفی این صحبت ها را انجام دادند. اویلمون که ما را افتاگی همین صورت مونا چی که هشتی مرده همین صورت مونا نشانش بدم. همین صورت ما پورتریت که بس هیچ دیگه در کار نیست. این همسری از دیست را تبریک میکنم. سیمار دایمون است که برای چی؟ برای کی درست نیست. تبریک میکنیم البته. اگه تحفهش گرفتنی هستی؟ همه وقت میگیریم تحفه است. میگیریم. برای اویلتون چی میگیریم؟ برای اویلمون میگیریم. سال گذشته معمولا چی تبریکش میکردیم؟ نبودم مسکو دادم خارج ده. یکی مبلغ شروعی میکردیم میگرفتی همون چیز. کرتاوری چیزی خودش نماقوله همون چیز هم میگیریم. خیلی من از خودش عبور میپرسم راست شگم اما در حالتی کدام چیزی توفه دلانگیش بشه همون توفه میکنیم. معمولا سالهای گذشته چی تبریک میکردیم؟ دوخی گلدسته همین تبریکات های همین میگن که استانداردی. یک سوال کم ترک چی داره؟ خدای نشود این کار. اگر همسرتون بیمار شود و یک گرده در کار شود شما تیارید که یک گرده تون میتیم یکم پرابلم نه. اگر مثلا همسرم گرده ضرور می باشد وقتی که بیمار میشد به یکم ما گردی خودم من میدیم. تیارم. ولی گرده‌ها سوز اردش میبخشودشه. یا تقدم ممکن است زنده کردن. گرده دل گردیره. باشه سگ داد برو. آورم. جال ما بته. البته. وقتی که بیمار شد یک چند وقتی نگذشته بود. قریب بود شد. همسر روزی ضروری درباره است. مشکلی ما که البته در کار شد گرده میدیم.
آشدان و سفره و خان بوی مادر میکند بیستر و بالین و تهمان بوی مادر میکند کیستم من یک نشان از زندگی این مادرم در تنم دل در تنم جان بوی مادر میکند پاس عرفی ملتی ما قرض فرزندی ماست رسم و آیینی نیاگان بوی مادر میکند خاک شد تا مادری روشن روانم در برد گرد خاکت تاجیکستان بوی مادر میکند گرد خاکت تاجیکستان بوی مادر میکند با سلامتی و مادرم ما که مادرم گذشتگیه خدا رحمتش کنه نقطه نظر اسلام نه چون که باید زن در خانه شینه زنان رو باید یک هنر بشینن بزاین شیرانی نر بسیاری ها به دختران اجازه کار نمیدهند نمیگذارند که آنها به کار مشغول شوند پیش از همه شوهرانشان میگویند در خانه شین کار نکن وقتی که وزیر یکاترینا یک مثال هندوستان دا کی بود؟ اندرا گاندی بود. برخی برینند که خرافات و عقیده های شک شده قدیمه و دیدگاه های مرد سالارانه در جامعه سبب شده که زنان مثل خانه در نهادهای دولتی هم در مقام های دوم درجه و پایین تر قرار دارند. ولی البته در تاجیکستان زنانی هم هستند که برای تغییر این دیدگاه و وضع تلاش های خود را کردند. سال 2013 آینیحال بابا نظر و حقوقشناس معروف تاجیک داوطلب کرسی پرزیدنتی تاجیکستان شده بود. این حامی حقوق در تاریخ تاجیکستان یگانه زنی بود که نامزدیش به مقام ریاست جمهور پیشبری شد. ولی به گفته مقامات نتوانست امضای ضروری را برای ثبت نام جمع آورد. اینجا بین زن و مرد من فرقیت نمیگذارم. اگر امکانیت ها برابر باشد من باوری دارم که زنها از مردها دیده کم نیستند. در همه ساحه ها مادر ملت را تربیت میکند و وقتی که فرزند خود را تربیت میکند این آینده ملت است. وقتی که ملت را تربیت میکند پس چرا دولت را به پیش برده نمیتوانند؟ حتما به پیش میبرد. بینندگان گرامی همزمان پارچه از برنامه سلام خواهر را دیدیم که این دفعه در آن مسئله رهبری زنان و نقش آنها در جامعه تاجیکستان به بررسی گرفته شده است. این برنامه فردا روز 8 مارس ساعت 14 به وقت دوشنبه در همین کانال آزادی ویدیو در یوتیوب و صحیفه های ما در فیسبوک و اینستاگرام نشر می شود. در اوکراین در برابر مردان زندانی برخی زنان محبوس نیز برای جنگ در صف نیروهای مسلح اظهار آمادگی کردند. زنهایی که از زندان بیرون آمده به جنگ رفته‌اند میگویند امیدوارند که این عمل آنها برای سبکتر شدن حکمشان یاری میدهد. در اوکراین که با کمبود نیرو در صف ارتش روبرو است، دهها زنان زندانی هم در ارتش خدمت میکنند. موضوع را همکارم کیمرسی عطایی ادامه میدهد. زنان زندانی در اوکراین حجره محبس را با صف پیش جبهه عوض می کنند. مهم از همه آن است که با ما به مثل آدمان عادی مناسبت می کنند. تکیلا در زندان حکم 3 سالش را ادا می کرد. وقت پیشنهاد رفتن به جنگ را گرفت به خدمت پرخطری نظامی راضی شد. شما در بخش حمله‌وران هستید. آیا یکم بار از پیوستن به ارتش پشیمان نشدید؟ بله شدم، اما اگر همین حالا به من فرمان شود که باید به عملیات حمله همراه شوم من میروم. لحظه ای که از زندان بیرون شدید چی حس داشتید؟ من نفس چقور کشیدم. بیرون از زندان حتی هوا دیگر است. روزهای دراز تکیلا در زندان با دوزندگی میگذشت. بناهن بعد بیرون شدن از آنجا باید جسمش را آب و تاب میداد. به مثل او بیش از 100 زنی محکوم شده در اوکراین برای سبک کردن جزا یا آزادی پیش از مهلت خدمت در ارتش را انتخاب کردند.
мавқеи шумо дар пеш аст ё ақибгоҳ? ман дар маркази фармондеҳӣ ҳастам. бо коргузорони ҳавопаймоҳои бесарнишин, қисмҳои миномётӣ, пулемётӣ ва гурӯҳҳои ҷангӣ дар хатти ҷабҳа робита дорам. маҳбусони дигар ҳам худро дар артиш номнавис мекунанд. ман мехоҳам ба ҷанг равам, зеро писарам дар 25 солагӣ ва баъди 3 моҳаш шавҳарам дар Бахмут дар ҷабҳа ҳалок шуданд. галина барои дуздӣ ба 6 сол зиндон маҳкум шудааст. шумо дар ҷабҳа чӣ кореро иҷро карда метавонед? ман метавонам дар ду ҷо кор кунам. 5 сол дар омӯзишгоҳи Киев духтурӣ хондам. Дар мошини ёрӣ таъҷилӣ кор мекардам. таҳсили қаннодиро низ гузаштам. ман мехоҳам ки Украина ва фарзандони ояндаамонро дифоъ кунам. фармондеҳони украинӣ мегӯянд, ки маҳбусони собиқ сарбозони ҷасур ва ангезадор ҳастанд. як ширкат дар ноҳияи Спитамен бо ҳукумат барои маблағи пардохт нашуда вориди баҳс шудааст. қарори зинаи аввали додгоҳ ин буд, ки ҳукумат бояд қарзашро пардохт кунад, вале масъулони ҳукумат аз ин қарор шикоят карданд. раҳбарони ин ширкат, ки полоишгоҳи обу ташноб аст, мегӯянд мумкин аст муфлис шаванд. Фарзон Муҳаммадӣ гузориш медиҳад. ширкати полоиши ташноби ноҳияи Спитамен бо номи Обёрӣ чанд сол ба ин су бо муассисаи давлатии обу корезии ин ноҳия вориди баҳси додгоҳӣ шудааст. баҳс сари беш аз ним миллион сомонӣ меравад, ки ба гуфтаи масъулони ширкати Обёрӣ тибқи ҳалномаи додгоҳӣ ин муассисаи давлатӣ, ки сарпарасташ ҳукумати маҳаллӣ аст, бояд пардохт кунад. 665 000 сомонӣ қарздор шуда омадааст. лекин ҳар вақт ман ҳозир нишон додагӣ баён боёд, ки мо аваё намешудаи корро талаб накардем. ҳар вақт агар ҳамон 8000 созишномая тасдиқ шудаги созишномая ҳамон пардохт кара истад, ҳам музди маош мешавад, ҳам ягон ремонту они дигараша баям пул вай кара метонем. вале масъулони ҳукумати ноҳия мегӯянд аз болои ҳукми додгоҳ ба зинаи болоӣ шикоят бурданд ва иддаои дигар доранд. мо инро ба суд ирсол кардагӣ, ки ин ҳозир дида баромад осем. ин набояд буд ба корхонаи шахсӣ ворид шавад. дар ҳамин ҳол масъулони ширкат мегӯянд 20 сол пеш ин коргоҳро аз давлат хариданд ва хизматрасонияшонро аз рӯи муқаррарот анҷом медиҳанд. баҳс сари моликият ва гӯё дар вақташ ғайриқонунӣ хусусӣ гардиданаш замоне сар зад, ки ширкат барои пардохти қарзи давлат ба додгоҳ муроҷиат кард. мақсади ва ё ман лично нафаҳмидосем. ҳамон андоз шоти моя рускарагӣ буд. як илоҷкара ман моҳи январ ба андоз пеши андозда ҳақдор шудем, лекин музди маош қариб ки 70-80 ҳазор ба хеста барафт ин қарзамо. баҳси ҷонибҳо то ба зинаҳои болоӣ рафтааст, вале то ҳол иҷро нашудаву ба чолиш кашида шудааст. масъулони идораи хоҷагии манзилию коммуналии вилояти Суғд ҳам мегӯянд барои ҳалли он даст ба кор шудаанд. дар назди корхонаи Обёрӣ, корхонаи обуканалии ноҳияи Спитамен зиёда аз 500 000 қарз дорад. нақшаи чорабинӣ созишнома ба имзо расонида шуда буд, ки ғайр аз хизматрасонии ҳармоҳае, ки ба маблағи 6000 сомонӣ ҳисоббароваркунӣ карда мешуд, ба ҳамин боз 3000 сомонӣ барои пардохти қарзҳои мавҷуда ба инобат гирифта шуда буд. ноҳияи Спитамени вилояти Суғд атрофи 150 000 нафар аҳолӣ дорад ва дар маркази ноҳия сохтмони биноҳои баландошона низ шурӯъ шудааст. полоишгоҳи ташноби Обёрӣ ягона маркази чунин хизматрасонӣ аст, ки ба ҳазорҳо нафар сокини ин ҷо хизмат мерасонад. ҳоло масъулони он мегӯянд, ки дар сурати иҷро накардани ӯҳдадориҳои ҳукумат тақдири коргоҳ норавшан мемонад ва эҳтимол кори он қатъ гардад. фарзон муҳаммадӣ, радиои озодии ноҳияи Спитамен. ва барнома дар ҳамин ҷо ба охир мерасад. сипос ки онро тамошо кардед. хабару гузоришҳои бештарро дар бораи ҳодисаҳои Тоҷикистон ва ҷаҳон ҳамеша метавонед дар вебсайти озодӣ.орг ва саҳифаҳои радиои озодӣ дар фейсбуку, инстаграм, иксу, телеграм, тиктоку, ютуб дастрас кунед.